يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. الهي بحق محمد وانت محمود. الهي بحق علي وانت علي الاعلى. الهي بحق فاطمه وانت فاطمه السماوات والارض. الهي بحق الحسن وانت الحسن. الهي بحق الحسين وانت الحسين. الهي بحق عترته اهل بيته وآله الطيبين الطاهرين المعصومين الوارثين. يا الله يا ستار غفار رحمان رحيم کريم پروردگار واسطه سرڪار دو عالم محمد مصطفيٰ صلي الله عليه وآله تمام عزادارن ۾ جان مال عزت آبرو تندرستي. يا الله جيڪي بيمار آهن تن کي بيمار ڪربلا کي صحتيابي عطا فرماء. يا الله جيڪي مؤمن پريشان حال ۾ پريشان دور فرماء. يا الله جيڪي تنگ دست آهن تنگ دست دور فرماء. يا الله اسان سڀني رزق ۾ روزي وسعت برڪت عطا فرماء. يا الله اسان جي دعائن کي مستجاب فرماء. اسان جي گناهن کان درگذر فرماء. يا الله اسان عمل صالح عمل خير ڪرڻ توفيق عطا فرماء. يا الله هن عالم حضرت عباس خير سلامت سان پنهنجي منزل تي پهچاء. يا الله جيڪي مؤمن پنهنجي دل ۾ نيڪ حاجات رکن جيڪي نيڪ حاجات آهن پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرماء. خصوصاً دادا ڪريم سمون علي لاء کيس مڪمل صحتيابي عطا فرماء. ان جي ڀائٽي بيمار آهي کيس مڪمل صحتيابي عطا فرماء. يا الله لالا قاسم علي شاهه علي لاء کيس سيد سجاد بيماري سلامت صحتيابي عطا فرماء. اسان سڀني تي رحم ۽ ڪرم نظر فرماء. اسان سڀني جي مشڪلات حل ڪرڻ توفيق عطا فرماء. عزاداري سيد الشهداء روز اسان جي وقت امام در ظهور فرماء. اسان خطاڪارن کي گناهگارن ۾ حجاب هميشه رف فرماء. اللهم صل على محمد وآل محمد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر لنا وارحمنا وعافنا واعف عنا في الدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم صل على محمد وآل محمد. گهٻرائي.